تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 403. در این برنامه فریدون حافظی، حسنعلی دفتری، محمد موسوی و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 403 تکنوازان.